حشر تک یا مصطفیٰ نے بادشاہیاں تیریاں، تر ڳئے جو کر ڳئے آقا گدائیاں تیریاں۔ پیش کیتا سر کسے تے کہیں کٹائے بازو دوویں۔ پیش کیتا سر کسے تے کہیں کٹائے بازو دوویں، کٹ ڳئے پر دے ڳئے آقا گواہیاں تیریاں۔ کیوں؟ کیونکہ مومناں دی شان ہے، اصلها۔ ثابت۔ اساں نہ نیوݨ والے ہیں، نہ جھکݨ والے ہیں، نہ ترٹݨ والے ہیں، نہ چھوڑݨ والے ہیں، کیونکہ مومن ہوندا ہی اووے جیندی نس نس، جیندی روں روں وچ، وال وال وچ، جڑاں وچ، ہݙیاں دے وچ، گوشت دے اندر عشق مصطفیٰ، کلمہ، نبی دا ناں رچیا ہویا ہووے، بسیا ہویا ہووے، جیندے اندر وی پیار ہووے۔ او نیو نہیں سڳدا، او گردن تے دے سڳدا ہے۔ حضرت سخی سلطان باہو سرکار آپ ہوراں اسے واسطے اصلها ثابت دی وضاحت کردے ہویاں آپ ہوراں ارشاد فرمایا، الف اللہ، چمبے دی ٻوٹی میرے من وچ مرشد لائی۔ نفی اثبات دا پاݨی ملیا، ہر رڳے ہر جائی۔ ہو اندر وہ آئے مشک مچایا تے جا جا جان پھلݨ تے آئی۔ او جیوے مرشد کامل باہو۔ رڳے ہر جائی۔ تے جݙاں ہر رڳ تے ہر جائی پاک محمد دا پیار آ جاوے نا، وت اوہدی اے شان ہوندی ہے، أصلها ثابت وفرعها في السماء۔ وت ولوجݨیاں دے نال تے ہنیریاں دے نال مومناں دے قدم نہیں اکھڑدے۔ اساں میلاد چھوڑ ونڄوں؟ حضور دا میلاد چھوڑݨا، حضور دے جلسے چھوڑݨا، رک جاوݨا، لوکاں دیاں ڳلاں اچ آ جاوݨا، اپݨے مقدر نوں دھکا ݙیوݨ والی ڳل ہے۔ ہائے ہائے۔ پاک نبی سرکار فرمایا، کھجوراں ݙس، ہرا بھرا کراں یا جنت اچ لاواں؟ ہائے۔ اللہ اکبر کبیرا، اللہ اکبر۔ حضور، آقا، مینوں دنیا دے وچ ہرا بھرا ہووݨ دی لوڑ نہیں۔ سائیاں، مینوں جنت وچ پہنچاؤ چا۔ اوئے کھجور جتنا تے عقیدہ رکھ چا۔ بس سوہݨا اگر چاہوے تے ساوا وی کر سکدا ہے۔ تے سوہݨا اگر چاہوے تے رب دے فضل دے نال جنت اچ ہی پہنچا۔ حضور، جنت اچ پہنچاؤ چا۔ ہݨ ذرا جنت ویکھیا ہے کتھے پئی ہے۔ ہائے ہائے۔ پاک نبی سرکار او ٻوٹا پٹوایا تے منبر دے جیڑھی پاک نبی دے پیراں دی جا ہے نا، پاک نبی اتھے جا کھٹوائی تے اس پودے نوں اتھے انج لمبا کر کے پروایا تے پاک نبی اوہدے اتے پیر رکھیا، اس جاوݨا ہئی جنت اچ۔ تے سائیاں فرمایا، تیری جنت اے وے۔ آقا علیہ الصلوٰۃ والسلام اس کھجور دے تنے نوں اپݨے پیراں آلی جا تے پروا کے تے کائنات نوں اے پیغام ݙے چھڈیا، او جنت دے متلاشیو، نہ آس جاؤ، نہ پاس جاؤ۔ تہانوں اگر جنت دی لوڑ ہے تے جنت تے اللہ نے میں محمد دیاں قدماں دے تلے رکھ چھوڑی۔ ہائے۔ آہا، اللہ۔ آہا۔ اللہ اکبر کبیرا۔ امام اہل سنت امام احمد رضا فاضل بریلی سرکار آپ ہوراں فرمایا، بخدا خدا کا یہی ہے در، نہیں اور کوئی مفر مکر، جو وہاں سے ہو یہیں آ کے ہو، جو وہاں سے ہو۔ اے میرے ہتھ ول ویکھیا ہے، جو وہاں سے ہو یہیں آ کے ہو، روضہ رسول، جو وہاں سے ہو یہیں آ کے ہو، جو یہاں نہیں وہ وہاں نہیں، کروں تیرے نام پہ جاں فدا، کروں تیرے نام پہ جاں فدا، نہ بس ایک جاں دو جہاں فدا، دو جہاں سے بھی نہیں جی بھرا، کروں کیا کروڑوں جہاں نہیں، وہ کمال حسن حضور۔ حضرت سیدنا عباس پاک آپ ہوراں عرض کیتی، آقا، میں تہاݙے معجزے ویکھ کے کلمہ پڑھے ہے۔ کداں معجزے تکے نہیں تے کداں شاناں تکیاں نہیں۔ آقا، جداں تساں پنگھوڑے دے وچ آئے نا، میں ویکھیا ہے آقا، جس پاسے آپ دا اشارہ ہوندا ہئی نا، آسمانی چن اسے پاسے ہی جاندا ہے۔ تے میں تکیا ہے، تسیں گلاں کردے ہو، کوئی گلاں کرݨ والا کول نہیں ہوندا۔ حضور، ماجرا کیا ہے؟ آقا علیہ الصلوٰۃ والسلام فرمایا، اے عباس، پنگھوڑے دے اندر اے چن میں محمد دا کھݙوݨا وی بݨیا ہے تے میں محمد نال گلاں وی کردا رہیا۔ حضرت سیدنا عبدالمطلب پاک جݙاں حضور نوں گودی اچ لیا نا تے آپ ہوراں آکھیا، الحمدللہ الذی اعطانی ھذا الغلام الطیب الاردان۔ اللہ تعالیٰ دیاں ساریاں تعریفاں، جس پاک بچہ سانوں عطا فرمایا ہے، ایہدی ایہو جہی شان ہے، قد صعد فی المہد علی الغلمان۔ ہے بچہ، لیکن اے ݙوجھیاں بچیاں دی طرح نہیں۔ بھئی جیویں ݙوجھے ٻال ہوندن، اے وی اونجے ہووے، اے انج دا ٻال کوئی نہیں۔ اے بھاویں پنگھوڑے دے اندر اے، تاں وی ساریاں دا سردار اے۔ اڄ سردار دے ذکر اچ آئے ہو، جتھے حضور اتھائیں برکتاں۔ جس دل اچ حضور، اس دل اچ برکتاں۔ برکت والا بندہ ٻولے اچی سبحان اللہ۔ جس زبان تے حضور، اس زبان اچ برکتاں۔ بس میں ڳالھ مکاؤں ہاں، میں تے پہلے مکا لوݨی ہے، سائیں دے حکم نال 2-3 منٹ ہور بس، اچی سبحان اللہ۔ سائیاں پڑھے اڳے جی، سبحان اللہ سݨاؤ جی۔ اللہ اکبر کبیرا۔ اچھا، میں انج کر کے سݨا ݙینا۔ ہاں۔ اچی سبحان اللہ جی۔ ویکھو، جتھے حضور اتھائیں برکتاں، جس زبان تے حضور، اس زبان تے ٻولیندے نے، جس دل اچ، دل برکت آلا۔ اچھا، حضرت اماں آمنہ پاک دا پیٹ ہووے، او بطن پاک برکتاں والا، گود اچ حضور آئے، او گود برکتاں والی، اماں حلیمہ پاک چایا، سینے لایا، سینہ برکتاں والا، جݙاں جھڳی اچ لے ڳئیاں، او جھڳی برکتاں والی، جس سواری تے بہایا، او سواری برکتاں والی، اوہ تے آئی آندے ہویاں ساریاں توں پچھے تے جاندے ہویاں ساریاں توں اڳے۔ انہاں آکھیا، حلیمہ کیتا کے ای، اوہ سواری نہیں ہے؟ فرمایا، ہاں، اوہ ہی ہے۔ تے پھر اڄ اڳے اڳے کیوں؟ آپ ہوراں آکھیا، آئے نے حضور، ہویا جڳ نورو نور، دکھ مک ڳئے زمانے دے۔ آئے نے حضور، سارے مل کے پڑھو تے بس کریے۔ آئے نے حضور، ہویا جڳ نورو نور، دکھ مک ڳئے زمانے دے۔ رنا اے شیطان کعبہ ہسیا، جدوں مائی آمنہ دا ویڑا وسیا۔ رنا اے شیطان کعبہ ہسیا، جدوں مائی آمنہ دا ویڑا وسیا۔ آئے نے حضور، ہویا جڳ نورو نور، دکھ ٹل ڳئے زمانے دے۔ 6 مہینے خلقت رڄی ویکھ کے یوسف کنعانی۔ 6 مہینے خلقت رڄی ویکھ کے یوسف کنعانی۔ او جنہاں محمد عربی تکیا، رڄ ڳئے دوئیں جہانی۔ بے شک میرا حسن زیادہ، ساری دنیا نالوں۔ بے شک میری قیمت نہیں زیادہ، آقا تیریاں زلفاں نالوں۔ دولیا باجھ نہ سڄݨی براتاں، کئی واری ازمایا۔ اس کائنات دا دولہا بݨ کے پاک محمد آیا۔ خوش نصیب ہے او بندہ جیڑھا پاک نبی دے نال نسبت رکھݨ والا ہے اور اس نوں پاک نبی دی نسبت تے ناز ہے۔ منافق جیندی اتھے سوچ ہک نہیں، اونوں قبر اچ ہی پولے تے حشر اچ ہی پولے۔ تے مومن او ہے جیندی أصلها ثابت، اتھے وی جڑاں مضبوط، اودیاں قبر دے وچ وی جڑاں مضبوط، اودیاں حشر دے وچ وی جڑاں مضبوط۔ اللہ پاک فرمایا، يثبت الله الذين آمنوا بالقول الثابت، جیڑھے اتھے تکڑے رہون نا، ہاں، جیڑھے دنیا دی زندگی اچ تکڑے رہون نا تے پاک محمد دے لڑ نال لڳے رہن، ݙینہہ قیامت دے انہاں ہی پاک محمد دے نال ہووݨا ہے۔ اللہ تعالیٰ، میں عاجز دے اے چند الفاظ اپݨی مقدس بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ وما علينا إلا البلاغ المبين۔